so weary. When troubles come and my heart burden be, you raise me up so I can stand on mountains. Eżis telespettaturi nilqgħukom mal programm ieħor ta' ħabbejtek u bħassoltu. Inħadġukom biex intom poġġi bil-qiegħda jew tirrilassaw fejn intom u issegwu dan il-programm li għandna llum għalikom bħal ma tafu dal-aħħar qed nitkellmu fuq ir-realtà tad-dinja spiritwali. Ħaġa li nħobb nipiċir ngħid huwa li dak li ma jidhirx huwa ħafna ikbar minn dak li jidher, dak li jidher ħareġ mir-realm mill-isfera ta' dak li ma jidhirx. U dak li ma jidhirx huwa proprju dak li influenza dak li jidher. U dak li ma jidhirx huwa dak li jbiddel u jittrasforma dak li jidher. Għalhekk qed nitkellmu fuq dawn l-affarijiet tal-ispirti, l-ispiritwalità, id-dinja ta' Alla, id-dinja tad-demonju, fejn hemm l-anġli, fejn hemm l-ispirti. Wkoll tkellimna fuq dan il-programm dan l-aħħar fuq nies li Alla ħelishom minn ħajja ta' droga, minn ħajja ta' perverżjoni, sesswalità, immoralità, żina, adulteru, minn kull stil tip ta' ħajja li Alla jabborri. Waqt li Alla jħobb il-bniedem, Alla jobod id-dnub. U meta l-bniedem ma jinħeliss mid-dnub, għalhekk jintilef, għax il-bniedem u d-dnub isiru ħaġa waħda. Waqt li l-mulej jħobb li l kulilu jħobbna, varja aħna mid-dinbin imma jħobbna, għalhekk Ġesu ġie biex jifdina mid-dnub, Ġesu ġie jifdina mill-inqas żewġ affarijiet. Mhux biss jifdina mid-dnub mis-sentenza ta' dnub li kien hemm fuq rasna, ġifieri kien hemm il-kundanna ta' dnub fuq rasna, u meta mmutu, meta aħna nħorġu minn dal-ġisem, konna ddestinati għall-infern. Però wkoll Ġesu ġie jeħlisna minn taħt il-ħakma u l-qawwa ta' dnub. Jiġifieri meta bniedem minn dulej Kristu, id-dnub ma jibqalux iktar issa saħħa fuqu għax ikun sar ta' Kristu u jkun sar persuna ġdida. U llum ħanitkellmu u ħanitaqa' ma' persuna li l-ħakma tad-dnub ġiet inkistra minn fuq ħajtu għax Alla ta' ħajja ġdida meta ntaqa' ma' Kristu wara li kien ilu snin maddas fid-dinja fil-ħajja tad-dnub bħal kull wieħed minna imma fejn kien hemm id-dnub fej kotor id-dnub hemm kotrot iktar il-grazzja tal-Alla. Fej kien hemm midlam hemm der u idda aktar id-dawl tal-Alla. Ħa niltaqgħu issa stess ma' Ruben Chantar. Nilqgħu il-ħabib tagħna Ruben. Welcome brother. Għal ħabbejtek. Qed tkun piċir narak magħna. Nirringrazzjak Pastor illi stedilni fil-programm tiegħek. U nemmen illi bl-għajnu natalla ħajkun programm illi nagħtu koraġġ. Amen. Dawk in-nies li jixtiequ jesperjenzaw il-Ġesu fil-ħajja tagħhom imma t'hemm xi ħaġa forsi xi żomma. Amen. Brother Ruben, kemm ilek fil-mulej is-santi? Issa ili fil-15 ta' Jannar ta' sena di għala ġifiri nalaq 3 snin. Praise the Lord. Gloria al-Mulej. Gloria al-Mulej. Għal-mod ta' kif bidil la' ħajti minn lejla. Għalaq 3 snin, mela, brother. Għalaq eżajt, 3 snin. 3 years old. 3 snin. Imma għajdi nadaq xej, xamel il-Mulej fil-ħajja tijak. Għajdi nalaq number one. Il-ħajja tijak kif għaddejt, xaddejt, xesperjenzajt. U kif illum inti illum anka il-mulej jużak ukoll biex tagħmel videos fuq il-Facebook li il-mulej qed jużhom biex grazzi il-mulej ħafna nies qed jitbirku jesgħu lejk il-supermessa daw il-videos li jinkoraġġu n-nies biex testimonjanzi ħajjin u kelma li ġejja dejjem minn Alla skont il-kelma tal-Alla il-Bibja. Imma ħanħalli f'idejk minu Ruben u x'għamel il-mulej Ruben fil-ħajja tiegħek. So efni jina tip ta' bniedem li minndu kont żgħir minn xkun iti. Kont inħoss xi ħaġa lejn Alla, kont inħobbu. Però fl-istess ħin li kont inħobbu, xorta waħda kont ngħix kif irid. Ġifieri dak li jiġi għal idejja kont nagħmlu. U sfortunatament għamilt ħafna affarijiet illi llum għaddej mill-effett negattiv tagħhom għalkemm jien meħlus. Però jħallu ċertu affarijiet warajhom ovvjament. Dabħal meta xi ħadd jisraq. Il-mulej, u dak jirsaq il-mulej, il-mulej jaħfillu, imma il-sentenza tal-ħabs, ħafna drabi ma jħensu wix, u jimorru l-ħabs, sfortunatament, għax id-dinja taħdemi.
ma biex nispiega li t-telespettatura xie fisser xie t-tiddej bi għend. Dabħal, meta xaħat, jekk inti għat t-ġri ma' nisa u blajt xie marda, sewa. Dik li għed prova nejlek, ġivveri jisek ħagġor il-konsekwenzi. Il-mulejħa fil-lek jek t-tersa għale. Mem, la dubju ta' imma il-marda jekk ma' kollok xie miraklu, ħat kompli ġorra. Ekku. Infatti, jina kif għed nejlek, konti nħoss li nħobb il-mulej, kont nitkellem jew, kont niftaħ qalbi jew. Però fl-istess ħin, ma kontx nirrispettaħ. Għanejt il-għala ma kontx nirrispettaħ. Għax jekk hemm xi ħaġa li Alla jobgħodha, huwa d-dnub. Amen. Li saħħan sitra d-dnub waslu lil Ġesu Kristu għal fuq is-salib. Amen. Biex ovvjament jaħles lil dawk in-nies li huma maħkumin minnu b'kemm il-darb huma jaċċettawh. Amen. Fil-ħajja tagħhom. Issa jiena ovvja kien minn għalija li kelli relazzjoni miegħu. Amen. Fil-verità ma kelli xejn relazzjoni miegħu. Daqishekk inti qisu bniedem ħajżżewweġ mara. Imma fl-istess ħin jgħidilha isma' jiena ħaniżżewġek imma xorta waħda ħanibqa' nagħmel li rrid. Jekk irid noħroġ ma' dik noħroġ, jekk irid immur nisker nisker, qed tifhem? Hemm hija relazzjoni xejn. Infatti, infatti din biex nagħmel spunt fuq dak li qed tgħid. Ħafna drabi smajt nies li ħajżżewġu. U tfajla taf li pereżempju l-ġuvni maqbud fil-pornografija. Pereżempju għandu problema tax-xorb. U huma jaħsbu ċertu nies għax m'hemmx informazzjoni. Jaħsbu m'hemmx tagħmel u kulħadd huma kulħadd miskin iż-żewġu hekk għax dan. Imma jista' jinbidel mhux biss saħħa tiegħu, imma jista' jinbidel jekk itwieled minn ġdid u jsibu Kristu Ġesu. U jekk inti tinsab xi relazzjoni bħal din, sew jekk inti mara. Li għandek il-ġuvni hekk, u sew jekk inti ġuvni u għandek it-tfajla b'xi dawn it-tip ta' problemi, fittex il-Ġesu Kristu, għax intom ħad diġà ħad ippruvaw tibnu fuq sisin li huma diġà mfarka. U l-Bibja tgħidilna jekk inti tibni d-dar tiegħek fuq ir-ramel, id-dar tiegħek ħad iġġarraf, id-dar tiegħek hija l-ħajja tiegħek, iż-żwieġ tiegħek. Ekku. U dejjem kelli l-għad ċarmulej. Però minn żmien konti qed ngħix f'adulterju, konti qed ngħix fil-ħajja taż-żina. Fija minn nies għax ħafna nies ma jifhmux. Ħafna fija ma tibżax. Jiena ovvjament illum il-ġurnata separat. Sewwa. Sewwa. U la kont miżżewweġ għall-Knisja, ovvjament. Sewwa. Sa mbagħad jiena kelli relazzjonijiet oħra wara. Illi jekk tara xi tgħid il-kelma tal-Alla, Alla jippermetti biss li persuna jkollha x'taqsam mal-persuna l-oħra fi żwieġ biss. Mara u raġel. U kwalinkwa tip ieħor ta' sess barra mill-covering ta' żwieġ huwa dnub u jwaslek għat-telfin ta' ruħek. Eżatt. Però kont niġġustifikaha d-dnub. Għax kont ngħid imma jekk bħal speċi fallilek żwieġ, ġara x'ġara, għaliex m'għandux ikollok relazzjoni oħra. Tifhem? Sa kollha nafu li jekk inti tiżżewweġ, jekk inti sakemm inti ma tkunx ċert li r-rabta ġejja minn Alla. Ħan ikkwalifikaw daqsxejn din, ħan ikkwalifikaw daqsxejn. Għax bħalissa nistħajjel ċertu nies jgħidu ma jiena żwieġ tiegħi jitfarrak, mhux it-tort tiegħi, jiena provajt nirranġaw żwieġ, imma pereżempju l-mara dalqitni abbandunatni jew ir-raġel talaqni abbandunani. Ħan ikkwalifikaw daqsxejn. Jekk inti tinstab f'sitwazzjoni li kien Ruben fija, bħalma qgħu ħafna fija, f'Malta kuljum jitkisser żwieġ, kuljum. F'Malta l-average huwa ta' minn tnejn żwieġijiet wieħed jitfarrar. Issa, mhux għax iż-żwieġ huwa ħażin, sinja iż-żwieġ huwa tajjeb għax iż-żwieġ inhu ħaġa minn u nifsu huwa xi ħaġa li Alla krea qaddisa perfetta għal ġid tal-umanità. Imma peress li ħafna ma jifhmux jfisser żwieġ, ħafna ma jippreparawx ruhom għal x'inhuwa żwieġ. Jidġa jidħlu huma stess infarka u mġarfa biex jabbu tabija. Li biex tabija, tabija di tabija, ti tkun preparat. Sawa, issa, jekk inti ġej, jekk qed tara l-programm, u inti tgħid lilhom jiena ngħix mal-girlfriend, jew jiena ngħix mal-boyfriend, għax iż-żwieġ tiegħi issa jekk għandek xi tort, jew għandek xi raġun li kanħallu daqsxejn apparti, imma da żwieġ ma rnexxix. Sawa. Però Ġesu Kristu ġie għalik ukoll, hemm tama wkoll għalik. Għax tagħmel inti? Allura, skużawni, nużaw l-espressjoni, appoġġu ta' x'memx alternattiva. Le, għażis aħwa. Hemm alternattiva. Jekk intom taqraw Ġwanni kapitlu 4, tiftakru dik il-mara ħdejh il-bir. U Ġesu mara kan il-mara Samaritana. U din il-mara Ġesu għalla inti kellek ħames irġiel miż-żewġa ħames darbi.
وده اللي دام يو لا أسوار الرجال تياك إزاد إزاد إسا مش هندخل في تيولوجية أجدينية تيولوجية متى مين يحسب فوقها ويرى الفت فوقها جسو دين اللي كانت بالزوجة خمس دربي مش شهادة يو كوندنا إما تا تشانس على فتور جديد أمين. وديكي يا الاسكريتورا وداك هو الفانجيلو في التسمنت الجديد سو شي بريد كابا جسو وسو شي بريد كاباولو باولو الابوستو اللي جي في بايزنا يجدنا في التيني كورنتين خمسة سبتاش كل مين يناقت ما كريستو يصير خلقين كرياتورا بيرسونا جديدة مولدة من جديد الباسات عادة وإسا يدخل جديد ما لا اسمع خالي يكفى المختلة الباسات تياك عادة ما دوش يزايم الكونت كونترا تياك إسا من قال يبدأ يدلك الحياة تياك من دو انت تتولد من جديد قالورا إسا يك انت تولد فيرامنت من الجديد الباسات يك الزوج ضربة دارتي يو خمس مئة ضربة ما يوتش عشي يجي كله مخصول بالدم تا كريستو لسا المومنت اللي انت بدأت تشتم تمشي مع كريستو تستا تتزوج اما سا باولو يعمل لنا كلاوزولا ومن يريد الزوج يسا في دين الحياة جديدة يريد الزوج في خدان دين الكلاوزولا في دين البركت تتكوني مولد من جديد انتي يتكون ويتولد من جديد البويفرند او الجيرفرند هذا الزوج وتني اوفيا لا تني دول ويتولد من جديد تدو تعيشوا على كريستو عشان سا هتدخلوا في بات تعرفوا شو انتم تعملوا هتدخلوا في بات قديس في كريستو مش بات الزوج الكنيسة عشان الكوجينا الزوجة الكنيسة عشان المام الزوجة الكنيسة وينا ما ريش نكسر التراديسيون تاع الفاميليا اللي ورانا الزوجة في الكنيسة ومتى حفنا الزوجة في الكنيسة في مالطا لا اسبس يا فول لا لا وقت الكنيسة ما يسوى لها لا لا ما يفخر عسو ما مولده مش دي قالو ريك اللي انت اللي ما رفت الكريستو ام فطور عليك ام فطور عليك وواليك احنا نستدنوكم بشك انت تنساب دين السيتواتسيون في دين الليما ام تام عليك تبقاش كيف يأتي المالتي بوجوت عش حاتت لفروخ هك اكو ات بوجوتو هك في البريك سكوش تايت الكلمة تالا اك تايت الكلمة وخانا اراوكم شي بسجي فوقدي افتكر الكماندامنت لا تزنيش ازلت لا ادفسر لا تستمع تنساش تعيش في ادولتيرو وما تنساش تعمل زيت برا مزويج ما لك انت تتسس لكن انت ما تنساش تعيش من عير السس ما فلسس انت تتسالفا تزوج وعمل سس كم تريك من فلوسة فلاشية بالكونسنس تشيشين وفيامين تشمنت ما تنساش تعيش في اول شيشين اما يك انت تتزوج ويتقول لك ازويج يك انت تعمل السس تزوج عمل السس بالبركة تعلم ما يشتني على كريستو ريتني داك عشان انت عما حفنا نيس لي احسبوا عش السا السبراو يو الديفورزياو يو ازويتش مع الناشيان ياخد بليسا ما مش تاما اما اهم تاما عليك اهم تاما عليك مورا قرسيو ماتيو 19 ومورا قرسيو في الاول كورنتين كابيتلو 6 وانكا كابيتلو 7 جسو ياتيك تاما ما تترسى علي كريستو البدوتيك ما يبدأش عشان دي مورت الكنيسيا يو عشان دي مورت القديس البدوتيك يبدأ عشان دي فيرامنت تولت من جديد وريت وجيت ما كريستو انا قعدت وصرت حاجة واحدة كرياتورة جديدة ما كريستو تيني كورنتين كابيتل 5 فيرس 17 كومبلي برادر و المولاي حفنا درابك نبوجي لي في قلبي هي افسا هي افسا وتبقاش داوي ريلاسيوني تاع شيك هتيجي تموت الليل هذا انت الاف كنت خاص دان هي وكنت نخصا تشارا حفنا اللي المولاي تكلمني اما فلستس هنا وكل كنت ما نفشل لما راجوني كنت الكم ما كان ليش ريلاسيوني مع جيسو كنت نحرس لي الفوتو اللي هنسيرفي للمولاي هللويا ساينا تنيلك ما كنتش جير ما كانش ريلاسيوني ما جاسو البيبيا ما كنتش هذاك تعرف هذاك زمان جيل رايت لافانجيري ما كنت نفهم شيء في السنس كنت من عليا تنفهم ذاك زمان اما اللوم نرينغراتسيا لالاف ديفار اوف لاف التعليم لهات جلوريا المولاي و امرت ستندونا عشان يجيل لك كوميت في ذاك زمانيات باستر ماي جود ينا كنت نتلف أو من فرسي يلك بالسا برادر عشان أتمنى بروفا نحسب كيف يستوي يحسبو تشارتو نسمة تيارة بدا البروغرام إما أنت كنت طيب بدأ سيك ما كنت أتمنى شيء خازي ما كنت تتوجه للخات مش كنت طفل دي مش كنت بنيدم كنت تلين تو بنيدم تدنب وتزبالي يا ولا يا فيدي هنجي عليهم دعو تبزاش I'm glad هنجي عليهم وصلت في سيتواتيوني فين ما استايجي ينا نبقى نجدك الحياة أبارتيك تانت كنت كنت كوالي باتالي جوافية ينا إلا لا أسمع البارتنر اللي كنت تزمبيو معها ما استيش نعطيها 100% مسؤولة ما تستيش أش
فلستاسين تشتاق حاجة ما ومبات تخص السيحة على المولاي هي لكن ألا من أمل لهم قبل هذا أمان جلوريا المولاي أبارتي يكو كل نرين غراتسيا للمسيري منه ونعف اللي يسمعني كني بزاني حفنا كني بزاني حفنا في السنس كني اللي ابني افتكر اللي يك حتيجي تموت تستطين تلف ماي جود وينا كنت نريح اللي بحاس بجي مش اتنا ديكاز اتفهمني جفري بحاس بجي تقتل لشين عشان أكرر نبالي إيش؟ بس في الفريتا كن يقرصني بيهم دولة فريد. إيه وهو فارتي دين الحياة عشان تي أوفيامنت يا كنتي تكون تعيش في النوت تكون تفتح ببين أخرى تكون تفتح ببين أخرى الله تكيت على عدو. أوفيامنت. وتستطيع تكون تعيش الحياة نورمالي اللي يشكر مين دام اللي ما عندوش لا في حياته. يا كيجي فري يجي كي تشانس اللي تعيد جدبا تبروفا تجوستيفيكاش تعيد مش جدبا البزون يك فينا فين مش خنوقات ندايا نايت يك عندك عبت تطرى البورنوغرافية هتعرى وخافنا من الرجيل وانك نسا رجنتي كان واحدة مرة لكنية اونستا بالزيت اللي عملت لكنية ماتسا في البورنوغرافية اسمعوني احوا ديني امبورتانتي خافنا من نيس ما يفوش لكل دنوب يا كنت تبقى فيه مش بس يكون دانا لك روحك اما يعملك بيتا تشياتن اكو اسا ام دنوب بارتكولاري اللي الله يسيح في الببيا مش بس يكون داناك ويبدك من المولي عشان يا كنت تيش تسرق تنتلف يا كنت تيش تكدب تنتلف يا كنت تيش تبالا في الفويت وتكدب وتخمش لده كل ده وتكدب فوق سوا تنتلف يا مهافنا ام يا كنت تيش تغوصب يا وت اس وتا لا يا فوني مالا فامي مالا فاما تنتلف داك هو داك اللي هذا كيف كو داي تنت الاول كورنتين 6 من فيرس 10 11 برو ام دنو بوم بات الاول كورنتين كابيتل 7 سو لي مش بس كوندناك ان ماي نيتش سكلي لك ليترالمنت تفسر لي لك يجيبك بيتا تشيات انت السبيرتي ام نيتشسا هو اصلا تاف ولا أسكن تاف أكون شتاف اللورا أنت كل من يجي للحياة أت يجي فيزيكامنت و سبيريتوالمنت إمنجس بلسبيرتي خزينة unclean unclean spirits of lust and sexual immorality أكو مش بس يبعثوك لنفر إما يعملو لك حياتك إنفر من السا وفي دان ويستا سبيرتي ماردوك فيزيكامنت اوبرسيوني ديبرسيوني مارت منتالي مارت ايخور كرونيكو اللي تمولي ستار يدو لك ماندك شي تا ماندك جسمك رشمتا وجيخو مارت وما تاش مين فينو جي عشو واكون اتاك تا ديمونيو اللي انت تتيش فيه من ارما تاف اللورة دوك اللي تيشو دين الخيان هو السيكم بالمخبة في كريستون Paolo l'Apostolo, Gesù jajdin, dik il-mara midimba li marat għandu, għalla tibqax jina, ovvjament naqfillek la ġejt u tindem, imma terġax tmullura d-dnub għax jissir għar. Għar mill-li tkun qabel, u? Inti ma tistax tgħid uwija jina ħanejx billi noqgħod nimmasturba u noqgħod nara l-pornografija u ngħix ma dawk umur man-nisa u mil nagħmel xejn ħażin. Ejna nagħmlu mod fajnej il-liġi ta' Malta inti. خط ما هيجي فوق اكو راسه كاشه تجي من نسا ازات انت عليك اخالك يا حسب حفنا مو مت يعملوا شي خزيناش مش في مش تكسروا اللي يجي تاع البايس اما تكسر اللي يجي تاع الله وتنحكي كل فورما تاع بروتيزيون تاع الله من فوق حياتك ودين بليز خنيدا اسمع وني سوا تاع السبتاتوري كل سس لي سي برا زويتش برا زويتش سويك انت تعمل مراجل يوم مرا يوم الانترنت شدي فيري تمستوربا كونتينوامين تعيش حياة مسترباسيوني و بورنوغرافية كل سيس ليسي ليلك انج سيك وان و تو يصير انتراتورا لغالي الدمونيو بيش يوبرسالك حياتك بدريت لتكون تعطيه انتي عجس فوق حياتك ولا اصلا انتاف ويقولك بزون بعد تنهلس مش بس تطلب محفرة للا لا إما يقولك بزون وقال تنهلس تنهلس من الأول تلسبرتو سنتو
عشان كمان تتطلب محفرة ما يفسيش لين تكون محلوس أزال. من شرط هو برسيوني تندموني انفتي جسوم كله بزاد من يطلب عليك حفرة من الناس ما يراويش ديف مارك كابيتلو 16 نستني قوتا يلكم بلا من فرس 15 يتكالا جسو ييت متى داري لهم البيبيا تعد للدشيبلتي وقال لهم مر وشاندرو الفانجيلو ما الدنيا كلها كل من يمن ويتعمد السالفة كل من ما يمنش يجي الكندنات وداونو ما السينيالي اللي يساقو للداوك ليمنو داونو ما السينيالي اللي يساقو للداوك ليمنو فسمي الأول حاجة اللي يسي الكاتشو شاتن سنة فتي سنة فتي ألفي عندهم الكاتشو شاتن يقدو استسارو كريستياني ويمنو وانكات عمدو الشيطان يدخل كل فانت تفتح له البيت عشان باللي انت عليك انت يا تقرا لاتي تالابوست لكابيتلو 8 ها باول البيبيا تيدنا الفيليبو الافانجيليست مارجان دار الفانجيلو وورا اللي خفنا تشتاو الفانجيلو خفنا بداو ينحلسوا من السبيرتي مش عبل ودين امبورتانتي عشان احنا النار ريليجيوزي او مالتا لي كم الدربه انت امانيس لي يمروا عندهم يا حسن دي مين ويل ما عنديش دوبيو ذات يو مين ويل إما يمر الكاتشو لهم الشياطين وهذا ما تولدوش من جديد. وهذا مش مولد من جديد. كيف تستطيع تكاتش الشياطين؟ جوان نتليت عيالك مش تتولد من جديد. تتولد من جديد. تتولد من جديد. تتولد من جديد. مراجع راليجيوز كين. لا أول البرسونة تتاتي الجيسو كريستو. تتامل الجيسو سيتو السالفاتور تياك. ديك اللي تتولد من جديد. انفات اللي تتشتا الجيسو حالا سيتو السالفاتور تياك. وتعيش عليه. وتعيش عليه. مش عشتا يطلبان. لا. ولا حسب شنت تعمل. تبدأ تعيش الكريستو. رلاتسيوني. ومات ورا. امين. ورا اللي الجيسو يصير سيدك اسا. إسا الشيطان ما يبقالوش دريت فوق حيته إسا خافنا يمروا يكتشو الشيطان من جنيس يطلبوا يكسكسوه الشيطان أشيك نايد لومي انت يكون ما تعمل تكسكسو الشيطان مش تهرجو تكسكسو له بس كسكسو عليك يبدأ الرابيا ويدا يوفندي طلعت ورجاجي ورجاجي يوم ما تلاق شيء يوم ما تلاق شيء انحبا أكو دولة فات يجرو تفهم كمل وفي الأخر تنتجي في ريحة سيدني اللي أتنجي نوسي من المولي لي إنه ما استنجنب أنا إيشك وحد ديزيوني جي في ري اللي أريد نمشي على المولي ما كنتش فاش لي عشان تي الفات اللي الدار ممهات عشيك قبل كنا نفهم اللي يسا ممش تفهم عشي وفي أمنت لا سبارات السبارات نمبات حاني لك برادر داك لي أتيت انتي جسويا من أتشار اللي مين يمشي ورايا ما تستكاش كون ديشيبلو تياي جسو يهي دا چارا خفنا يعملو الفانجيلو ينستما إيسو شي لوبا تا ين ناف ما نافين جسو مش كل خات خايم شي ورايا اش جسو ما قال الناش ارا اي عندي ويبقى انتي كيف انتي اعمل التريت وكون انت من يجحد ليلو نفسه ومن يرفع صالي ببس تتجحد ليلك نفسك فداك لي زاس باساج تاع لو اكابيتلو 14 جيسو يا لك تتج هذا اللوم كل مسير تتج هذا المارتا كل زوج تتج هذا الوليدك ام باس يا لك وصح عن ستر عن قليل لك نفسك ما لا انت كل ريسبكت انت سوا يا كنت تخبش تمر من نساء يا تمر من رجال سسوال من يا كنت تحط لك نفسك كيف جوسو قال لك ويا فيرا من دي عملت من عندك شو السير هسه يصير اتروسسوالي اوموسسوالي بيسسوالي شو سي ياك تشحط لك نفسك انت تايت لي انت تا كريستو وتشحط لي ما راح عندي له الله شي راك لك ما راك شي من داو السيارك بيرسونا جديدة في كريستو امولت من جديد تسيح كنت البيبيا كريست يانا مش ريليجيوزا كريست يانا تا كريستو يوم كلا تفسر كل تيمتا يو تشبه للكريستو اكو او متى مورتم أوفيا يسكت هالف دار فويتا في اللي تعرى حمام ليا دين الدار في اللي ممهات إسا أوفيا مانت ينا ما تكلمش مع البارتنر رزم بيو ينا حنيقة في من رلاتسيوني من حبا فيك يوم من حبا فيك رلاتسيوني وافقت من نهاتة نيليا هنا جفيري أش كنا ما فريت وهرا أوفيا مانت أش يك انت ما تكون شتايش في الباركة كنا تايش في الصحتة أكو تفهم اللورا الرلاتسيون وخاني الدفن الشوة دي عشي تايب خاني لكينا برادر ما تكون ريليجيوكس كود نسمى روش ما تبا كلين بومباستيكو وما كاليش خيل شي فسه ما تنايدو تايش في الباركة اجي فيري
البريزنس تاع الله هي كونتينوا فوقك. اكو واش تفسر السخطه للبريزنس تاع الله ماهيش فوقك او البريزنس ديابوليكا هي فوقك. ديك تفسر بنيدم مسخوت بنيدم مسخوت مش اللي فيها شمار بالفورس انت السخار يا انت الشرطي يوم كلا ما شفودو داك اوفيامنت يسخطو زغول داك لافاريت. اما مسخوت فسر البريزنس تاع الديمونيو تامر ميك تامر فوقك. ولكن انت عندك بزن الجيسو كريستو عشان انت من الكريستو هذا كتيش فيدلم وسكون تفسين كابيتلو 5 فيرس 6 سدمين تيلك وانت عادك دلم انت دلم ينا دلم من الكريستو عشان عادك من ديشين ويلات من جديد او نيلك الفرطات حاني بروفا نرى كيف حان داري دا من شهاجة دارك بشنا لينا راسي ودا ونفتكر كان لهجيجة هيك تا التلفزيون كانت انكسرت لي وما اسمي في ايتا كله شون بعد ده نتكلم حزين ده نتكلم باستاس ندي او كنا مترات تا جسو هنا ديفيناش قبل ينا الجسو كنت انفتشو امين امور قدم شين كواترو يو قدم شين ستاتوا متانا فلو من الجورنا تالي الله ايات ميا كنت انوامنت ويد التمبيو تالا تمور فيت مور الا لا قات ما دستاد حربو مندك شالفين تمور قدم شي ستاتوا يو قدم شي ريترات بيش تطلب اما مش مندك شالفين على بروبيو ما يليش اصيري يدك تعمل هذيك مش مندك شالفين مش مندك شالفين بروبيو على يعمل اتشارة في التسمنت القديم وانك في التسمنت الجديد بلا بوندانسا على ما يريدك شتعملك اكو وطلبتو جفريك بيت قديمو اتلو ما كيف تريدني نجي ورايك اتلو ينا نستانيش دين الهاية اتلو اقفال الازويتش يماندوش كل الرلاسيوني يدك تار كنت انو امانت اتتايش في دنوب وياك حات موت في حين حات انتلاف في الاول جواني 5 فيرس 18 تايد لك كل منو وامولت من جديد ما يدنبش وفي الاول جواني كابيتل 2 يقولك منو داك لي يعيش في دنوب يو داك لي يدنب يكوش داك لي وجاي مش يدن تالبزة ما تنبات السر ايه اللورا انتم ما تدنبوش انتم كلا عدسين كلا بلاد بيت استنى نفتي ام ديفرنت تاع بحر يقسم بي اديس في كريستو لي زباليا ويدنب شي كولتانت بي ويخت ريليجيوس لي جوستيفيكا الخميتش تاع نو بو يامر فيه وي جوستيفيكاتي او باش باكي جوستيفيكا تاع تي هورغو البنيدم لي خص كوم دو في النوب وما يخص كونفنسيون لي النوب اتدايقو ريسبيرتو تاع ما يعيش فيك ازات زغور تاع مش فورسي زغور عش الاسبيرتو تاع الله انكتو الدنوب وفينا من الدنوب يعمر كونسنس على البنيدم اللي قال البنيدم يكون ريدو تاع الدنوب الله موجه يدين ومش هاتي وقتي خالص ليك وقتي تشاس يستنى ليك ليلك تستنى تفورنكا تستنى تلبس تربة تستنى تقلبة للدك وتقلبة للدك قم بات تجي ويقول لك ايه وطن نفمك ايه نفمك لي انت داية فهم مش تعمله داون هو فانجيلو تاع الديمونيو ازات دوترينا وياك تسمعوا نيسي بريكاو دولا فريد ات خارسو لي بروفيتا فالس وزغور موش الفانجيلو لو باولو جي بريتكا وقاللنا وسينا غالاتين كابيتلو واد فيرس 6 سادسا مين يبريتكا فانجيلو ديفيرندي يجي مسخوت يستا يكون لي عندنا بريديكاتوري في الدنيا انكلوس مالتا واودش لي من فوق البولبتو لا اسيافو اليوم استاس صاروا صاروا بيتا تاع الديموني وهما مسخوطه يبريتكاو داك شي يحسبوا هما والاوبينيون تاعهم اما من الكلمه تاعنا ما يبريتكاو شي وين كان يهدوا لك بالجزائر وما تل كومبلمنت يكون كل كيف يحسبوا هما امين اربلو بحال ما قال باولو في الاول تسالون كين كابيتل 4 و 8 على وقت هذه اربلو وراو ياكل الكلام جاي من الله يوم البنيدان او كلمني وفيرا كلمني المولاي وقتلو يكتب نني جوارك قتلو كبال للروح قتلو يمانديش الروح قتلو ينا كيف نخص المال تنفو اني جارف
هللويا. كم كانت تلبسها بيادك بردن؟ وكبروا ولا لارو عشان نفتكر يكن السيارة زبال لادا يا والبيت هذا ما نعرفش كيف حسيت لي عندي مور في ريفر اوف لاف. حسيت لي عندك مور حسيت لي عندي مور ما كيف كيف سمعت بريفر اوف لاف بردن؟ هنا كنت نرى جيلي رايت البروجرام تاع بيتك وكان كان ينترساني عفنا كان هو بيشدني سمعك ما فلستش حين كنت تنفس للخالو تفهم؟ واحد بس؟ انا احسب حفنا فلو شورتا واحدة قلنا بيجر نسمعك عشان دايما كان لديك الشو قالي إن كون شي داربة على الملايف الجوها الملايف ومن أماك هنا حاية تستطيت انبدلت هنا بروفايت انفتش الفرح تيها يفحفنا فاريت بروفايت جفري متى شربت هنا كنت متى قيبت الحشيشة هنا كنت بيش نبروفا إن خصني حبي إن خصني كونتنت اتني تفاريت لفورسي وما صار بريزا هل جرتو نس لي عفونا متى فتشت البورنوغرافيا هنا كنت باش نبروفا نخصني حبي دائما فتش ديك الشحاجة باش اسوا نجيك صوبا زين بيتشاني سا ونبروفا نملي عبدا ولا فاريت انفتش حبيبارية فورسي فنس ناس اسو بوست تفهم الرلاتيوني دقا ما واحدة تتكسل لك رلاتيوني تكون مهرة ما جيزس اما قط ما تعيش في الباتشي انتي عش كيف يا جسوس تعس الباتشي اللي انتي كومية مش كيف تعطيه لكم الدنيا امين امين الباتشي اللي تاني يسا جسو هي باتشي اللي انك كنت تشحت من دولة فريت كلا شورتا واحدة تخصك كونتنت امين عش تخصك مهلوس وما تاكلك دولة فريت كلا ما تخصكش كونتنت عندك دا كله وفي الاساسين تافلي انت ما عندك شيء ما عندك شيء دايم يقصك شهاجة وما تستاش السيبة دين الشهاجة علاش؟ عاش ديك الشهاجة هو بس جاسو كريستو. اميزين. ياك ما يكونلكش ليلو انت ما عندك شيء، وياك عندك ليلو انت عندك كلش. متى جيت ريفر اوف لاف برادا؟ كنا 15 تاع النهار تاع 2014 نفتكر وكيف تحال تم. رايت افاريت اللي مش نورمالي تاع روم في السنس الموت كيف تربينا احنا. تفهم جيفري رايت نسي فهرو لا لا بموت. قداو شنو ما يعملون. اتما رايتهم داو الافاريت ين. اتموسفيرا فيرا تخص البريزنسا تاع السبيريتو سانتو كيف تدخل ان جو تخص البريزنسا تاع الله وانت يانكا فينا فين ياك ما تكونش متخلا تاع داو لافاريت انت تبقى ام مش عارف كم تدخل هنا جاني تلاقي البارا شا حاجه زومك سوفيامنت ياك يكون الناس اللي تلقوا اش فورسي ما كان لهمش حتى جوها المولاي برو نفتكر اللي داك نهار ستيس انت كونتت من ريت يجي يرسع القديم باش يعطي هاي طول مولاي يستا يرسع القديم هنا قمت مادي اتعمل داك الحين ستاس واو وابدا انت كنت لابت فوقي حيت انبدلت كومبليتامنت ايسو كان لي شكورة تقيلة فوقي وقت ما لارت اللي منفهم شكينات كان لسبيرتو ساندو امان تستطيع اللي هاي من امك انبدلت اكتر بدي اقبضني اتشو جوها المولاي تلقت حفنا فاريت المولاي اوفيامن بدا يجنن اتشا تفاريت من حياتي اللي ما كاينش هو غوز بيهم مش كل حاجه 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 اللي لهم تستاتيت نزباليا حفنا درابي اش مما يزباليا اش لادك تيج بدا نجس لا ماشي هيك برو ما نيش في الذنوب وشرطو ذنوبيت شرطه واحده ما نعملهمش اش كيف قال الباستا الاول انت تيجي يستايكو يقولك زون تا ديليفرنس خلصين عشان تفتح بيبا سبيرتي حزينه باش يدخلوا في حياتك ويكسروك ويكسروك بالمارت يكسروك بالبروبليمي انكويت مع الفاميليا فوق الشغل امين سبيرتو حزين واصل يدخل في حياتك يكسرك من بعد وانت من عليك تمشي ما لاش فرصه يادك تقرا البيبيا يا وادك تمر كومون ام تشيرتونيس ام تشيرتونيس لي يدو ما كنت كريستيان كيف يكون يدخل سبيرتو حزين افتكر هاني لك خفنا دراب يهنا احنا قاعدين في كولتورا مش مالتا بيستان في الدنيا بمون جنرالي كريستيان يحزبو عشراو كنيسيا كبيرة allora كل من مرهم كريستيان ساوي كيش كاتولكا ساوي كيش بروتستانتا أرثوذكسا لوترانا whatever انت ما يفزرش انت تمر كنيسيا كريستيان تا كريستيان فسر ويخات ليو من بلوك بلسبر توتال داك فسر كريستيان ويخات بنيدا من بلوك بلسبيرتو لستاس سبيرتو توتال اللي دلق بيخ للكريستو ابن جيسو داك فسر كريستيان إسا يك كنت تبدأ تعرف بل شيء فسر كريستيان خفنا لي يدولي وما كريستياني مو ما كريستياني شيء وما بس ريليجيوزي وما بس ريليجيوزي إسا واحدة ديك واحدة نمبر تو تايلينا كريستيان عندي ريلاتيوني ما كريستو ما نمينش لينا سبيرتو يستيجي ويوبرساني اسمعني انت افتكر لما تتولت من جديد هل دوك اللي يعفو الاسكتورة
تتويت من جديد سبيريتوالمنت. إما أنت أتبقى لك روح وأتبقى لك جسم. إسا الاسكتورة تاي لك خافنا دنا برادي اللي أنت الاسبيريتو تياك صار حاجة واحدة مع الاسبيريتو دا كريستو. Per esempio, l'Ewel Corinthians 7 vers 17 من ينقات ما كريستو وسبيرتو سبيرتو ويخت ميو. Però الشي صار من الروح، الروح هو السوكي الخسيبيت l'immaginazioniet, l'emozioniet u ma kollha la parti minn dak il-pakket jgħidulu suke, ir-ruħ. Li dik għadha ma twildix minn ġdid. Imbagħad għandek il-ġisem is-sumo. Dan il-ġisem li qed jitmermer ftit ftit. Sewwa, ta' min jitmermer malaj, għax mhux qed jieħu ħsiebu, u ta' min jitwerwer iktar b'doża daqsxejn iktar slow għax jieħu ħsieb x'ikol, jistrieħ, ma jgħix fid-dnub, allura l-ġisem iżhom iktar. Issa. Jekk inti tgħix, jekk inti tagħti tieħu sen f'ċertu affarijiet li Alla jwissuk li jistgħu jniġġsuk. Waqt li int jista' jkun li għandek il-Kristu spiritwalment, però ġismek u r-ruħ tiegħek tista' tiġi invaduta bi-spirtu ħażin. U jkollok taqbida fik. U mbagħad inti għandek, mhux inti l-kelma għalhekk inti dinota jekk tinnota ma ngħidux il-kelma posseduta. Hija l-kelma oppressat, jew kellha bl-Ingliż aħjar, għax hija fil-Grieg tfisser demonized, to be demonized, jiġifieri għandek demonju jirritak, joppressak, qed idejjek. U dan demonju jiġi biex jikisser, joqtol u jfarrak. Ġwanni 10 vers 10. Issa, meta inti tgħix ħajja konsagrata l-Kristu. Il-konsagrazzjoni tal-Spiritu Santo fuq ħajtek tattilek, tipproteġilek, mhux biss issa l-Spiritu, imma ir-ruħ u anke l-ġisem. U din hija qiegħda fl-ewwel Tessalonikin kapitlu 5, vers 23 u wara xi tgħid. Mela, vers 23 tal-ewwel Tessalonikin kapitlu 5 tgħid hekk. U alla taslimi għaddiskom. Smajta di, i għaddiskom. Iġviri jamlek għaddis f'kollox. U jżomkom sħaħ, bla mit-tifsa. Iġviri laqqas tiġu ma ħaqqas imissek. Fil-spirtu. Fil-ruħ u fil-ġisem. Mela tista' ma tkunx mit-tifes. Ix-xitan ma jmissekx, ma jniġsekx fl-ispirtu fir-ruħ bil-ġisem? Jista. U għalla għalhekk taħlek l-Ispirtu Santu u għalhekk taħfa l-Ispirtu tal-Grazzja fuqek biex iqatzek. Imma peress li ħafna Kristjani dawla fed-dnub mhix maqalmin u minn għalihom li jkomplu jgħixu fid-dnub, jkomplu jgħixu fid-dnub, it's okay. Sewwa, allura qed jagħtu wissa għad-demonju biex jiġu mit-tifsa, imniġsa. Imma l-pjantalla huwa li inti tkun imqaddes spiritwalment fir-ruħ u fil-ġisem. Jiena meta nitkellem ma' ċertu nies huma jserħu rashom kemm jiena tajjeb. Mela x'jiena tajjeb ħaġa ifisser li għax qed ngħix hekk m'iniex ħa niġi kkundannat jiena. Inti da bħal meta tlajt il-qorti, tlajt il-qorti minħabba każ u tgħidlu ma' jiena lill-familja nħobba ta' nibżalja. X'għandha x'taqsam, jekk inti tlajt fuq każ il-qorti għax tiltil xi ħadd. Inhudli tgħidu jiena nħobb il-familja. Xekk inti żbaljajt, xorta waħda ħadd ieħu dak li ħaqek. Stajt għamilt l-iktar karità li stajt tagħmel madwar id-dinja. Eżatt, eżatt. Għax xorta ħadd ieħu dak li ħaqek u jgħidulek, jgħidulek imma jiena l-aqwa li ma nagħmel ħsar għal ħadd. Jiena nħobb il-proxmu tiegħi u ħallini ngħix kif irrid. Mentri li kieku kemm inti tajjeb inti kapaċi ssalva. Skużawni. Ġesu Kristu kien jgħidlek m'għandekx tajjeb u jien m'għandix għalfejn niġi nissalla għalik. Għax issalva. Ekku. Ma fil-verità inti salva ovvja bil-grazzja tal-la. Bil-grazzja tal-la. Għax Alla li l-ek rid jaħilsek u għalhekk proprjament Alla bagħat l-Ibnu Ġesu Kristu biex jissalla fuq is-salib. Amen. Biex kemm il-darb inti taċċettaħ bħala sidek u s-salvatur tiegħek u titolbu maħfra, tindem u titolbu maħfra kif jgħidlek huwa stess fi ktieb tal-lu dnubietek jien ma niftakarhomx aktar. Amen. Amen. Ħa nitkellem, ħa niġi ħaġa fuq dik lis-salva. Tal-li niġu aħna niġu salva bil-grazzja. Għaxaw min jgħid, iva veru, aħna salvati bil-grazzja. Imma peress li l-istil kelma ma jistudjawix u ħafna ma jippritkawix, ovvjament. Sawa,
jaħsbu li salvat bil-grazzja tfisser jissa jinsalvat bil-grazzja una mill-irrid. Il-Bibja tgħidlek f'Efesin kapitlu 2 minn vers 8-9 li aħna mhux salvati bil-opri tagħna, salvati permezz tal-fidi bil-grazzja tagħna, u vers 10 tgħidlek li aħna ma salvati għall-opri tajba biex ngħixu ħajja tajba. Issa isimgħuni, Titu kapitlu 3, Titu kapitlu 3 tgħidlek. Halleluja. Grazzi mulej. Tejtek, Titu kapitlu 3. Din hija kelma żgur. Grazzi Ġesù. Din hija kelma żgur. U jiena rridek tisħaq fuq dawn il-ħwejjeġ. Sabiex dawn li jemnu falla jieħdu ħsieb li jkunu minn tal-ewwel flopri tajba. Ekku. Danu sabiħ u fjiedi għall-bnedmin. Issa, l-iskrittura tgħid hawnhekk li aħna ġejna msejħin għall-opri tajba. Immara xi tgħid issa f'kapitlu 2. Vers 11, Titu kapitlu 2 vers 11. Għax deret il-grazzja talla? U għalx ix deret? Għax salvazzjoni li l-bnedmin kolla. I trawimna il-grazzja, jekk inti veru tgħid irċevejt il-grazzja, għax tagħmilek il-grazzja, trawmek itwarrab il-ħażen u l-ġibdiet tad-dinja biex tgħixu bir-razna u mhux noqogħdu ngħixu biż-żina u fil-ħmiex u ngħidu malla jifhimni. Eżatt. Biex il-mara l-grazzja tik il-grazzja, il-qawwa biex tgħix. Imrażżan, ħajja qaddisa, u ħajja ġusta, u ħajja fit-tieba, sew f'dan iż-żmien, u wkoll nistennew it-tama li tama ħinja u d-dera tal-glorja tal-kbir Alla u s-salvatur tagħna Ġesu Kristu. Ħanajdlek. Inti fil-verità, inti meta inti qed tidneb. Aħna l-ewwel netanka kif tgħidilna fil-ktieb ta' Rumani, aħna kollha dnibna u ċaħħadna mill-glorja tagħna. Mela l-bniedem huwa jekk ikun bid-dnub, minħabba li Alla huwa qaddis, huwa perfett u m'għandu ebda dnub. Għax xi kultant jgħidlek mela Alla jgħidulek ħajitfek l-infern għax inti ħad iżbalja. Fil-verità mhux Alla jitfek. L-infern tmur għax inti tagħżlu. Eżatt. Minħabba l-qdusija ta' Alla, bid-dnub tiegħek inti jekk tmur bih, inti qatt ma tista' tidħol. Fil-preżenza talla xi dnub u Alla ma joqgħodux flimkien. That's right. U għadik ir-raġuni li bniedem imur l-infern, mhux għax Alla jgħidu s-sinti imur l-infern, għax bid-dnub tiegħek int qatt ma tista' tidħol fil-qdusija talla. Id-dawl ma jista' ma tistax poġġih madla minn tibdaqa. Eżatt. X ma joqgħodux flimkien. Eżatt. Għalhekk inti kontinwament qed tuħseb ruħek, kontinwament qed tipprova timxi f'relazzjoni mal-ovja blajnuna tal-Ispirtu Santu, għax mingħajru m'intix ħadimxi jatri, żgur. Amen. U tipprova kemm jista' jkun tgħix fiqdu sija li kif tgħidlek il-kelma stess minn ngħajra ħadd ma jara lill-mulej. Fil-ktieb ta' Rumani kapitlu 6 minn vers 14 tgħidlek li inti il-grazzja deret u biex inti il-grazzja ġiet fuqek mhux biex tieqpa' tgħix fid-dnub, imma biex inti tiġi issa u tirrenja fuq id-dnub. U d-dnub issa m'għandux iktar ħakma fuqek. Eżatt. Issa il-kelma qudsija, il-kelma mhux għax inti tagħmilek xi raġġiera. Tifhem? Il-kelma qaddis, tgħix qaddis tfisser tgħix ħajja isseparata għal Alla. Konsagrata għal Alla. Konsagrata u separata u mwarba għal Alla. Jiġifieri dak il-ħajja ta' qabel ma tibqax tgħix. Dak li kien jaħkmek qabel m'għandux jaħkmek. Ix-xitan m'għandux iktar jgħid fuqek. Jista' jfisfislek u jnejku jittantak, ma ma jistax imissek. Amen. Il-Bibja tgħidha bl-aktar ma ċardik. Fl-ewwel Ġwanni 5:18-19. Lil-ħażin ix-xitan ma jistax imisshom il dawk li qed jgħixu għal Alla. U anke fluqa kapitlu 10 vers 14-27 tgħidlek l-għadu ma jistax imiss il dawk li huma tiegħu li talmu lej. Issa smaħħa. Ma dawk li qed jgħixu ta' Kristu. Issa dawk li minn għalihom qed ibatu d-dnubi ta' ħadd ieħor, jew qed iġorru d-dnub ta' ħadd ieħor. Jew d-batija li qed tibatu għax tgħix kemm inġorr id-dnub ta' ħajja. Din huwa ħmerijiet ta' daw da mhux fil-Vanġelu ta' Sidna Ġesu Kristu laqqas fil-Vanġelu l-Pritka Pawlu da. Isma'u. Vers 15. Qisu l-ħadd tal-ktieb tal-Lut kapitlu 12. Lut kapitlu 12 vers 14. Qisu l-ħadd foskom ma jibqa' lura mill-grazzja ta' Alla. X'versa taqra Pastor? Kapitlu 12. 12 vers 15. 15, ok. Isu l-ħadd foskom ma jibqa lura mill-grazzja tal-Alla li ebda er tamrar ma jimbet foskom li jġib it-taħwit u li bih ħafna jitħassru. Is-sismaqa, il-vers ta' qabel xajt. Fitxu l-żommu slimma kulħadd.
ولكلكم القدسية. ما انت ما تنساش تعيش بالجليد بلانزيتا كونترا داك، ما نستاش نخفلو داك مرة يا ما تكلمنيش فوق ديك، ما تنساش تعيشك والسلبة. إيس لي مزوم مسلم ما كل خط ولكلكم القدسية عاش اللي عاش منايرة خط ما يار للمولاي ومش تشايتا تالبزا إيدي فيري خاني لكم على شيء هذا سيكتا سيريا دي عاش انت بيش الله يقاتسك ليلك ألا سويت لكل شيء القدسية مش حاجة اللي انت تخدم عليها تا القدسية مش عشان انت ما يفسيش عشان تقدي ساش مورت المسيوني تا إسا وش فرابلي القدي سمور المسيوني ما يفسيش عشان مور جوش الجنجل بالفوز مسيوني يسا يكون المسيوني مياك ما خوتك ما داكتا ما دوارك مسيوني فوق الشول في تخدم داكو كل مسيوني تا أبارت منك إما القديس في السير مش داك اللي عملو قديس بنيدم لرشيف الغراتسيا تالنا ومتى اسمع خاصية this is powerful متى انت رجفيت الكريستو بوجه الناتورة تيو فيك قديسة آمين بشيسة بديك المود بيس تستتكون وتعمر في البرزنسة تالنا من عير مايا إردك عليك يخ ما تكونش من اللي بلا سبيرتو سانتو يات في ترابل بيك ترابو ديب ترابو اما نرنغراسي الحننا للوم الجولنات اجفري ادن كومبليني كبير في المولاي بلاينونا تال كلمة تياو برادر متى انت جيت ريفر اوف لاف اش حسيت اش اسبرينس هاي تايك حياتك كريستو ساكيام اتن ساسك دا اش هيدو ما انا دا كله انا وارا كله شنك ريت نستني عفنا على البورنوغرافية اسا ما عنديش عفاي مون ريفر اوف لاف هان ايدك ساكيام انت ماتش مش من اللي يطلع يعطي حياته الجسو يطلع يكون عندنا ما دون خاص شيء تبارا من اوف استاس ترى لافاريت اللي مش ندور النار اوكي وقت خاص اللي عمل بريزنت ناتورالي اما بينا تفايت ايدك فوقي من امك ما نعرف جرى امك حياتي انبدلت كومبليت امنت نفتكر لا دا عمل جونات نقبل اصناف عشيش جلوريا او كونشن بيرتلي انت ساسيتني كيف انت جلوريا جيسو او قلت لك ما نستاش نقف نكبي قلت لي كومبليك بي برادر اي ما تقفش تقفش اللوم نفهم شكين نسبرت وصانت والفهل انتي كومية جاسو يقيت مش كيف تاتي يولكم الدنيا امين او فارح اللي ما تستاش تدسكريبيه امين من امك اه تاتينا دا ساكي ستا الدنيا اتخاني شارموني اسا ما يفسيش لمن داقينا المزبار يعيش لا برايز قال لا لا اما يقنقع نرجع نقوم أمين. كيف تأتي الكلمة أستاس؟ الندم جوست يقع ساسبا داربت كل يوم ويرجع يوم ساسبا داربت في البيبيات في السرحة في نادرابي أمين أزال تفهم؟ أوكي ميستاكم ما تبقاش دوم فيه هو انت يا مكلا عش انت ما تفش متى حيأسل المومنت فايد تطلع من دين الدنيا وانس لتموف تسل الجوديتسيو مامش تقطع النفس يوحط مول الجنة يوحط مول الانفرن وجسو كريستو يتكلم فوق الانفرن حفنك تعدرابي من الجنة فهيجل كم البكي والتزيز تاسنين ومش جايتا بلاميتا الاترنيتا دين الحياة ورا كل شيء عسيرا كيك تيش متى سنة 300 سنة اللي مش حتعملهم آمين إما نرين غراتسي للا لابلاينونا تياه نبقى دي اللوم الجولناتا غراتسي مولي أنك بوجي لف قلبي بيش نعمل داوك الفيديو سو فيسبوك كم كم ونعمل اللي يكونوا تاينونا هافنا شت يبقى تقولي هافنا Thank you Jesus كورسي تايت وكل الناس فورسي كلهم نقاس تعرفين مش نايدا سوا تفهم ovviamente o video sliato tama iato tama iato tama il karma talla ya medicina alina ecco il medicina c'è col tanto inte forse tesma c'ha già fu dal programma o forse anche smai c'ha già lu o forse manese lecja se tayeb però che inte dirci via o ti realizza le danno o acclem il molei int hat fi inte ci importa del medicina ya con tayba ma te swish di fire bandish يو عشان المهم دينجي مينا فرصة أمورة و تتشالنجي أو كده استرجع ما تفلحت في بياد المديشينة ساكم تيجي بيش تعمل الباس مش هتكون فاشلي ما وانس اللي تعملو تيت كم كن فاشلي أمين ولادو هاي برفاي تلفك عفنا لادو هاي برفاي تلفك نستا ما دوارك تلفك نستا ما دوارك استرس اللي متى يبدو يراك تقطع شرطو أفاريت من حياتي أكيد ولك انت في السات جيد براين واش فيرا في الفيريتا كون جيد براين واش بدنا نتاجس كريستو والكلمة براين واشت
اسمع هاي انا على الكلمه برين واش جي للدنيا تعرفوا هذا البروجرام ما بدناش نسوي بروجرام فوق بين برين واش الكلمه برين واش جالمنت يوزوانيس اللي ما عندهمش اكثر شيء يدو مو مش كاباتشي يتكلموا مو مش كاباتشي يعملوا ارجومنت سان خلتي على رايدو لك برين واش ليه انا ندير لكم اي بليد جيلتي اي ام برين واش بلا تعفشين بحال ما قال جيسو للكريستو لبيتر تفتكروا قال له داوك اللي سمعوا الكلمه تي اي تجاو ما مغسوله كلها كمومه ما لا دون كول مي برين واشد كول مي اول واشد برين بودي سبيريت سول اي وونت ايفريثينج واشد نوت جاست ماي برين وفوق الكوستيون تاع البرين واشد هنيلك خفنا رجيل وخفنا نساء انسي خنا من البلاكتر ماتشاره بلاك لا عليه كل هات مين على كريستو كلها كما احنا برين ديرتي وي هاف ا ديرتي برين انفاتي خنا من فوق كنت استسسوالتا كم الراجل تاف لي عندهم مخهم يحسبوا خفنا في النساء يو خفنا نساء اللي يحسبوا خفنا رجيل is that brain dirty and if it is don't you think that it needs some good washing having your brain washed is the most positive thing you can tell me as a Christian. Liġri, pastor, għalli meta inti verament ikollok il-ġesu fil-ħajja tiegħek. Xejn iktar ma jibqa' jimportak daqskemm jimportakhom. That's it. Jekk qabel kont tiffissat fejn naf jiena fuq il-futbol, fuq il-politika. Issa f'daqqa waħda ħassib illi daw laqas biss sadhom jinteressawk fil-verità. Amen. Għax ħajtek sar Ġesu Kristu. U hemmhekk tinduna inti. Issa il-bniedem naturali mhux ħajfu dak klim. Għax jiena naf kif jaħsbu ċertu. Jibda jgħidulek, allura ħajkollha naqta' l-futbol ukoll kemm intom boring. Qalbi ismani. Xejn m'għandek għalfejn taqta' minn ħajtek sakemm mhux żnub. Eżatt. Jiġifieri li tmur tara logħba futbol, mhux żnub. Le jiena bħal speċi li qiegħed ngħid huwa li tant ħatara minn għand Ġesu meta inti tagħtih ħajtek. اللي يجي الاكتر ويحد امبورتانت في حياتك اكتر من كل جد اللي انت كالك وخافنا دريا بالخوبي تياك خافنا من الناس اللي خوبي تاك خوبي زموه بيش يملي لهم الفوية تخايتا سبتا كريستو يجي في حياتك هيملي ولا هو هيملي ولا هو قالورا تشيرتو خوبي سنتي مش عش يكونوا دنوب ما تشيرتو خوبي بس ما مش دنوب تبدأ ترم زايدة عش تبدأ تايت كما حيار نقرأ الكلمة كما حيار تنكنتا ونفخر مولاي بخاسة كما حيار تمر الفلوشيب تبدأ تندونا التايز بادز سبيريتواليتي ياك ينبدلو أبحال ما تشغل تكون يعيش فوق الجنك فود كين يعدي بالجنك فود سكا من تقع ومارشي فايف ستار ريستورانت قال اللالو دانا هيار تا قال لست تا مور اماك ما هالفي عند دان هو الساك يجري لك الساند الكريستو شاندش نبيهم نفايت لوحنان عند كلوش تفهم اسان ده كلوش يبلي لك الفايت كلو لك هلا في حياتك جسو كريستو أمين برادر كلمه كوراج وطلب عليهم وكل دول الناس اللي الناس اللي فورسي انت فيرامنت اشتي اللي تاسبيرينس على الجاسو اما فورسي ها باجر تو ستيل تا هاي اللي انت ايش تحسوا قد فيش اللي باش تعمل الباس لان لك ما عندك شال في جاسو كريستو داس كم خوبلي لي خوبلي لك امين ما عنده بريفرنس لا حد وداس كم رتلي لان نرسى له زغور اللي رتلي لك عمل كوراج ينا نايد لك Accetta Gesù Cristo per la tua vita, per la tua vita, Salvatore tua vita. Ovviamente, indem, per la tua vita, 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 per la tua vita. Amen. Importante li taqra l-Bibja, sa ma għandek xalfej, ok, jek ti taqra l-basijat, taqra l-basijat. Imma jek imqar taqra kapitlu kol jum, u tamlu, ti prova tamlu anka ħanara kif iridni nejxu Gesù. Amen. U tipprova tagħmlu fuqek għal dik il-ġurnata tgħid ħa nipprova ngħixu dali qed naqralu. Inti tkun qed tibni dik ir-relazzjoni m'Alla. Dik ir-relazzjoni m'Alla Alla tikkelmek permezz tal-kelma tiegħu. U importanti li tissieħeb f'komunità Kristjana. Amen. Komunità Kristjana ma timxix bl-opinjoni tagħha tal-bniedem jiġifieri, imma timxi b'din. Bil-kelma. Bil-kelma. U jekk ma timxix bil-kelma, inti m'intix qed timxi mal-mulej, għax inti kif tafu lill-mulej. Mhux permezz tal-kelma, mhux permezz tal-bibja aħna nafuh il-Alla. Li koku ma kenitx il-bibja kif nafuh. Ma nafuhx. Allura mhux minna inti titfittex. Toqgħodx fuq li jgħidlek il-bniedem. Kwalinkwa bniedem. Qarbel. U minnu jista' jkun pastor, jista' jkun ikun xi jkun qassis. Dak li jgħidlek ara jekk hux konkruenti mal-kelma tal-Alla. That's right. U imxi minn hemm. Ġesu jħobbok, Ġesu ma jridekx tintilef. انت ما عندكش غارانتيه متى حتطلع منها تخليها شي كونتاكت ويس جاسو يا يدنا اللي فتيتوما
لحاي سالفاو وحفنا لحاي انتلفو ماما مياه ولي اتيا لك حفنا ميش جايتا عش ايسو من كولاش اتيا لك حاي انتلفو تمينيا بالكونترا حاي سالفاو تمينيا اه سالي من كولاش حاي سالفاو من كل مية من كل مية بيودي وهاري سالفاو سالفانو عشرين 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 اجي فر الماجورانسة تاع النيس اللي تعف انتي تستعتيت اللي حاي انتلفو ما تتأودنا فوق جيفير عشان ما تتكالكولا فوق البارابولا تاع الزريعة تاع البدوي يجي لك من 125 بس جولورة ومن دوك ال 25 شي 8 بس فيرامنت ايش والكريستو وكلو من البريميوس خي وتبزاش تعمل الباس فيرا فورسي مش حتكون داسك فاشلي برو لقاس يا دفيشلي جسو يدلنا تحابتو مش تدخلو من البيبل ديا عش كيف نايدلكم ينحفنا تي بروفاوليت لو ما ينشلونش امان مرسي جيزيس ابن رلاتسيوني مع المولاي اتندي كومونيتا كريستيانا في زغور حتكبر في المولاي ويك فورسي ما تعفش فيه تمور اي انت عمانا ريفر اوف لاف كل نار تايربا كل نار تايربا في السبتة في العشية والسبت في السبتة في العشية والحات في العشرة في الوضو كون بالانجليز وش باس امان ايفا بالعشرة في الوضو ونا سيقوى راكل الزغور حترى حايتك تنبدل وحترى لالا يحدن في الحياة تيك ويعمل افاري كبار اللي انتي قط ما كنت احلمهم امان امان هاللويا غلوريا المولاي اني طلبوا طلبة في المكينة زي زخوة هاللويا يك تنتاتي حايتك الجزء كريستو تسبرينزا الاوة تالاو من مجدي من جسو ايدي طلبة ورايا بسر قديس غراسي طيب بنك جزء كريستو نمم بقلبي كله لجسو والبنت الالهاي متاليا فوق السلي وبرمسا الموت الاو من تيو ينا جيت سلفات اخسلني بالدم قديس تياك مولاي جسو ومليني بالسبيرتو السانتو كون السيد والسلفرتو تياي اياف خايت مولاي الريدني شاليك بالغراتسيا تياك لتحدن فيها الريدني شاليك ملوم القديم الغلوية تياك مسير امين كنت يدك التالبا نشين هجك بش انت يانكا يكتي تستبطا دان البوكلت تستبطا ليخو نبطوه لك في الدار تياك بشين اللي اسمه الوضع تجزة كريستو بش انت تكون تاف كيف عندك السالفة وانكا دان يانكا لبالانجليز the promise of Jesus Christ بيان هجوكم بش انتم تقرأوا الكلمة تاع المولاي كل يوم اقرأ البيبيا كل يوم واطلب من قلبك وهي انا اتمنى كل نار تقربة ونار تسف في السبتة في الاشية جوا ريفر اوف لاف وكل نار تخط في الاشية في الوضو وهي وترك المتاية في المولاي بيان جراتي تلكون معنا نراكم البروغرامي ميس باتش معكم God bless you thank you brother You raise me up.